مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ کیچ ءَ ڈینگی وائرس ءِ وبا ءِ حوالہ ءَ ما گپ ءُ تران کنگا ایں، تو مزنیں پیمانے ءَ کیچ ءِ بازیں دمگ کہ استاں ڈینگی وائرس ءِ سبب ءَ متاثر انت، تو ایشی ءِ گرودار کنگ ءِ حوالہ ءَ ما گندیں کہ چشیں خاصیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت، تو پمیشکا روچ پہ روچ کیسز کہ استاں آ رپورٹ بوگ ءَ انت۔ چونکہ ڈی ایچ او صاحب ءَ گوشتگ کہ یک روچے ءِ بنیاد ءَ کساس 40 یا 60 کیسز کہ استاں نوکیں دیما کاں، چیزے مردم کہ استاں آنی ہم بیران بوگ ءِ حال دیما اتکگ۔ گپ ءُ تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں آل پارٹیز کیچ ءِ کنوینر نواب شمبے زئی صاحب، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ سلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مہربانی واجہ، تو مئے وت کشتن پروگرام ءَ ہوار۔ سر، ما گپ ءُ تران کنگا ایں چونکہ کیچ ءَ ڈینگی حوالہ، تو ڈینگی ءِ صورتحال کہ استیں سک باز تشویشناک ایں۔ تو گوستگیں سال ءَ ایشی ءَ چہ پیسر ہم ما دیستگ کہ ہمک سال ڈینگی کہ استیں بازیں مردم متاثر بی، چیزے مردم بیران ہم۔ شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں کہ اے وڑا ڈینگی وائرس کہ استیں شنگ ایں، ایشی کنٹرول کنگ ءِ حوالہ ءَ ما گندیں کہ گوشگ ہمے بوگا ایں محکمہ صحت ءِ نیمگا کہ اقدامات کنگ بوگا ایں، بلے انگت ءَ صورتحال تشویشناک ایں۔ مہربانی واجہ، سلامت بات۔ یقیناً کیچ ءِ توکا اے مرض گستیں پہلتگ و ایشی ءَ گستیں مخلوق ءَ را متاثر کتا، بازیں حدی ءَ تک اور تشویشناکیں حدی ءَ تک مخلوق ایشی ءَ چہ متاثر بوتگ۔ دو چار وجہاں، یک ریزن و نہ کہ مردم کسے یکے ڈیٹیل ءَ برو، یکے وشیں کہ دیہاتی ایریایاں اور پبلکلی کستیں اویئرنس ہم آ حد ءَ تک نیست کہ مردم وتی کستیں مدد ءَ وت لہتیں چیزاں چہ وتارا بہ بچارینی۔ یک مستریں وجہ و ایش ایں، ڈاکٹرزانی گوشگ ہمشاں کہ کستیں ایشی ءِ مستریں ردوم کہ آ زوری پچیں ٹانکی و ہر جاگہ کہ آپے اسٹور ایں، ساپیں، چمودا چہ بی۔ جبکہ مئے کرا و صورت حال ایش ایں کہ اوور آل مئے کرا ہما آپے اسٹور کنگ ءِ کہ جاگہ و پچیں ٹانکی آں۔ اے یک وجہ اے۔ دومی کستیں اور کمی و ہما سرکاری سطح ءَ ہم لہتیں کستیں خامی و کوتاہی کستیں نشاندہی بوتگ۔ نوں دو چار چیز کستیں مکس بوتگ، نوں اے کستیں بیماری یا اے وبا پھیلتا۔ ایس او پیز چیزے باں سرکار ءِ محکمہ ہیلتھ ءِ نیمگا جاری کنگ باں، شما سرپد بے یک کوتاہی عوام ءِ جندے گیں کہ ایس او پیز کہ استاں آنی سرا عمل درآمد نہ بی؟ نہ، ما پبلک، اوور آل و پبلک ءَ درستیں چیزانی سرا بلیم نہ کنیں، بلے یک حدی ءَ تک اویئرنس ءِ کمی ہست نہ۔ جی، جی۔ دی اے علاقہانی توکا یکے و ہور بوتگ اور مکہ سک بازیں۔ ڈینگی ءَ چہ علاوہ آ دگہ ہم بیماری بازینے کیچ ءَ کستیں رپورٹ بوگا۔ ایشی ءِ وجہ کستیں مئے ہور و ہر گوئی کستیں مسئلہ مسائل ءَ۔ دومی نیمگا کستیں آ بنیادی کستیں چیز کہ کنگ کپاں، بطور کستیں یک گورنمنٹے، بطور سرکارے، آ و اوور آل کستیں ہچ جاگہ نیست۔ تو چمدا چہ دو چار کستیں مسئلہ ہاں کہ کستیں یک جاگہ بوتگ تو تنگتی کنٹرول بوگا نہ، بلے منی اشکنگ اش انت کہ نوں 40 فیصد ءَ چہ اے 7 تا 8 فیصد ءَ اتکا، یک حدی ءَ تک کستیں کم ضرور بوتا، بلے تنگتی ختم نہ انت۔ تو سر، دومی نیمگ ما اے ہم گندیں کہ چونکہ کیچ ءَ علاج ءِ جوانیں فیسلٹی یا سہولیات نیست انت، تو مھلوک کہ استیں مجبور بی کراچی ءَ یا دگہ مزنیں شہراں روت انت۔ ماضی ءَ ما دیستگ کہ مزنیں فنڈ انچو سول ہاسپٹل تربت یا ٹیچنگ ہاسپٹل ءِ واسطہ اتکگ، تو اے وھد ءَ ما گندیں کہ ٹیسٹ ءِ آسراتی یا علاج ءِ چوشیں سہولیات نیست انت، تو مھلوک یا دگہ شہراں رو یا جو استیں پرائیویٹ ہاسپٹل کہ استاں، اود ءَ ٹیسٹ کنائینی۔ شما چے سرپد بے کہ خاص یک ڈینگی یونٹے جوڑ کنگ بی سول ہاسپٹل ءَ یا دومی نیمگا ٹیسٹ ءِ کم از کم مھلوک ءَ را سہولت دیگ بہ بی؟ اچھا، مکران ءَ و یا بلوچستان ءَ اگر تو چارے، ادا و یک چشیں کستیں محکمہ یے نیست کہ ما بگوشیں اودا پولی کستیں ہما سرکاری ذمہ داری کہ ہستاں آ پلفل بوگا۔ گیپ و ہر جاگہ ءَ، کمزوری و ہر جاگہ ءَ، اور بلے پدا بھی یک حدی ءَ تک چا کہ مسئلہ کپتا، ڈی ایچ او صاحب اور ادا کستیں کارپوریشن ءِ میئر ایں، اے مسلسل اشی ءِ سرا محنت کنگا ایں، اسپرے ہم بوگا ایں اور سیمینار ہم بوگا ایں، مخلوق ءَ را کستیں اویئرنس ہم دئیگا ایں۔ لگوکاں ایشی سرا کار بوگا ایں، بلے بوتا خامی یقیناً بوتا کستیں آ وڑا کہ چیزانی کنٹرول کنگ ءِ یک ذمہ داری یے ریاست ءِ، اسٹیٹ ءِ یا گورنمنٹ ءِ بھی، آ حد ءَ تک چیزانی سرا فوکسنگ نہ بوتا۔ ہمے وجہ ایں کہ بازیں چیز چہ دست ءَ در اتکگاں۔ تو سر، انچو کہ دو یونین کونسل جوسک اور آپسر کہ استاں، گوشگ ہمے بوگا ایں سک باز متاثر آں۔ تو انچو کہ میونسپل کارپوریشن کہ ہستیں ہمائی انڈر ءَ کاں، تو آیا میونسپل کارپوریشن اے دمگا ایکٹیو بوتا؟ شما سرپد بے کہ آئی ءَ وتی کارکردگی جوانیں وڑے ءَ پیش داشتا، اسپرے حوالہ یا مھلوک ءِ اویئرنس ءِ حوالہ؟ جی ہاں، تربت کسانیں شہرے، ادا وا یکے کستے اگر چشگے بجاں تو آئی ہمساہگ سہی بی۔ من اے حد ءَ تک سرپداں کہ کارپوریشن ءِ سجیں عملہ یا ڈی ایچ او ءِ کستیں آفیس اے اچھا خاصا متحرکاں۔ آئی مسئلہ سرا جوسک ءَ ہر جاگہ شتگاں، اشاں اسپرے ہم کتگ، اشاں کسے سیمینار ہم کتگ، دو روچ سے روچ ساری کسے سرکٹ ہاؤس ءَ سیمینارے ہم بوتگ، مخلوق ءَ را ایشی ءِ متعلق ءَ سرپدی داتگ، بلکیں یک پلانے وا اے جوڑ بوتگ کہ نی کستیں ہرچی کہ وارڈ ءِ سطح ءَ تک یا یونین کونسلانی ہما کونسلرز کہ ہستاں، اے درستانا بلوٹائیناں، اشانا ذمہ داری بدیاں، گوں ڈاکٹرانی کستیں ٹیما اے کستیں ڈور ٹو ڈور برواں اور مخلوق ءَ ہما بنیادی کستیں اشی اثرات ہستاں، آئی ءِ متعلق ءَ مخلوق ءَ بریف بکناں۔ کارپوریشن بہ بی یا کستیں ڈی ایچ او بہ بی، اے دراہ متحرک اچھا خاصا کستیں ایکٹیو آں اے مسئلہ سرا۔ بلے چونکہ یک برے چیزے کہ پہلی پدا آہرا را نزارگ، کنٹرول کنگ کمے ٹائم لگی۔ سر، آل پارٹیز کمی ہمے ہڑتال مرتال بوتگاں، روڈ بھی بند بوتگاں، ہما میڈیسن و اسپرے و ادویات کہ آہرا را ٹائم ءِ سرا سر بوگ بوتا۔ چونکہ مئے ہیڈ کوارٹر کوئٹہ ہیں، اگر ما کراچی ءَ بھی چیزے کسے پرچیز کنیں، بلے آ تھرو کوئٹہ ءَ کیت۔ کوئٹہ ءِ صورتحال ایش انت کہ مرچی تک ہنگت ءَ کسے آ تربت چہ وتی کسے کیپٹل ءَ کٹیں۔ نوں اے لہتیں کسیں بدقسمتی آں، ہمے وجہ انت کہ اے مسئلہ کمے طول زورگ ءَ انت۔ تو سر، آل پارٹیز کہ ہستیں، آئی ءَ چے اقدامات کتا؟ آیا شما آل پارٹیز ءَ اے حوالہ محکمہ صحت یا ڈپٹی کمشنر صاحب یا دگہ متعلقہ حکام کہ ہستاں، آہاں گوں ملاقاتے کتا یا شما بنیادی طور ءَ چیزے اقدامات کتا کہ اے صورتحال ڈینگی وبا ءِ کنٹرول کنگ بہ بی؟ بچار، آل پارٹیز و یک سیاسی پلیٹ فارم ہے، اودا تمامیں کستیں پارٹیزانی کستیں درمیان ءَ درجہ ءِ لیڈرشپ کستیں ڈسٹرکٹ لیول ءَ یک جاگہ۔ آ پارٹیزانی یا آل پارٹی ءِ دزرس ءَ آئی ءِ کستیں ہما مینڈیٹ کہ ہستیں، آ چیزانی نشاندہی اور آئی ءِ سرا کستیں وتی کستیں لائن ءِ اختیار کنگ، عمل درآمد کستیں ادارہانی کاریں۔ آل پارٹیز ءِ دو روچ ءَ چہ ساری میٹنگ بوتا، ایشی ءِ سرا کستیں ما نشتگیں، نہ صرف ایوکا ڈینگی، کیچ ءِ آدگہ تمامیں جنجال و جیڑہ کہ بوتگ، آل پارٹی ءَ اشانی نشاندہی کتگ اور چاہے ڈی سی ءِ ملاقات بوتا یا ڈی پی او ءِ کرا روگ بوتا، روڈانی بندش بوتا، پروجیکٹانی کستیں تاخیر بوتا، آل پارٹیز وقتاً پہ وقتاً اے ایشوزانی سرا ہما کنسرن ادارہ کہ ہستاں، آہانا ہر وقت ہمرنگ کنگا ایں۔ آل پارٹی ءِ کسے مینڈیٹ ءِ ہمرنگ ءِ حد تک ہستیں، اے بوگا ایں، چدو گیشتر آل پارٹی ءِ مینڈیٹ نہ ایں۔ ٹھیک ہے سر، باز باز منتواریں، نواب شمبے صاحب تو اتکا شت مراگش ہوار بوتے۔ من در چاروکاں آل پارٹیز کیچ ءِ کنوینئر نواب شمبے زئی صاحب انچوکہ گپ و تران کنگا، آئی گوشگ ہمیش انت کہ متعلقہ ادارہ کہ ہستاں وتی حد تک کار کنگا، چونکہ کیچ ءَ اے وبا کہ ہستیں، ایشی ءِ آؤٹ بریک مزنیں کساسے ءَ بوتا، بازیں دمگ کہ ہستاں متاثراں کہ تربت سٹی ءَ ہوار آئی ءِ کش و گور ءِ یونین کونسل کہ ہستاں، اود مزنیں کساسے ءَ کیس رپورٹ بوگا، 1700 ءِ نزیک ءَ سرکاری سطح ءَ محکمہ ہیلتھ ءِ مطابق ءَ کیس رپورٹ بوتگ انت، تو ایشی ءَ ابید دگہ بازیں انچیں دور و دراجیں دمگاں کہ اودا کیس دیما پیداک ءَ، چونکہ آ کیسز رپورٹ نہ باں۔ تو کیچ ءَ ماضی ءَ ہم ما دیستگ کہ مزنیں کساسے ءَ ڈینگی ءِ سبب ءَ مردم متاثر بوتگاں، بازینے بیران بوتگ، تو اے حوالہ اویئرنیس یا مھلوک ءَ آگاہی دیگ ءِ درگت ءَ گامگیج زورگ بوتگ، بلے ایشی ءَ ابید ما گندیں کہ صورتحال گر ءُ دار کنگ بوگ ءَ نہ۔ چیزے ضروری ایس او پیز کہ ہستاں محکمہ صحت ءِ نیمگ ءَ جاری کنگ بوتگاں، بلے بازیں دمگاں اے ایس او پیز کہ ہستاں ایشی ءِ سرا امپلیمنٹ بوت نہ کن۔ چونکہ گوستگیں چیزے روچ ءَ پیسر ما دیستگ کہ کیچ ءَ مزنیں کساسے ءَ ہور بوتگ ءَ تربت سٹی ءَ، تو بازیں علاقہاں آپ اوشتاتا، آپ اوشتگ ءِ سبب ءَ مگس کہ ہستیں آئی ءِ ردوم بی و چرشی ءِ سبب ءَ آ ڈینگی یا دگہ وائرس کہ ہستیں آ شنگ کناں۔ تو ہمے حوالہ ما گندیں کہ کیچ ءَ ہوراں پد جاگہ جاگہ آپ اوشتاتا تو چرشی ءَ چہ ہما مگس کہ ہستاں آنی افزائش بوگا ایں و دومی نیمگا ایشی ءِ کنٹرول کنگ ءِ حوالہ مھلوک کہ ہستیں بایدیں لوگانی دیم ءَ ٹینکی یا اوشتاتگیں آپ کہ ہستاں آئی آناں بہ ڈباں یا اوشتاتگیں آپاں زمین ءِ سرا کہ اوشتاتگاں ہور ءِ سبب ءَ آ ہم کشگ بہ باں۔ تو اے حوالہ ءَ بازیں ٹیم کہ ہستاں محکمہ ہیلتھ کیچ ءِ ڈی ایچ او ءِ گوشگ انت کہ آ کار کنگا آں، تو ایشی ءِ باوجود کہ ہستیں کیسز کہ آہانی توکا گیشی آنے، تو چونکہ نواب شمبے زئی صاحب گوشگا کہ گوستگیں چیزی روچانی مقابلہ ءَ ہمے یک دو روچ ءِ نیام ما گندیں کہ کیسز کہ استاں آنی توکا چیزی پرسنٹیج ءِ کمی اتکا۔ تو کیسز کہ استاں بوت کن آؤکیں روچانی تو کمی بھی ہے، بلے بنیادی سوال ہمیش ایں کہ ایشی کنٹرول کنگ ءِ حوالہ مہلوک کہ استیں آئی ءَ چے وڑیں گامگیج زورگی ایں، و چونکہ اگاں ہیلتھ ڈپارٹمنٹ ءَ چاریں تیوگیں بلوچستان ءَ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ صورتحال کہ استیں تسلی بخش نہ ایں یا ہاسپٹل ءَ آ وڑیں آسراتی نیست ایں کہ مہلوک آئی ءِ توقع داری، بلے ایشی ءِ باوجود مہلوک وتی کمک ءَ وت یا کراچی یا کوئٹہ یا دومی نیمگ ءَ ما گندیں کہ کیچ ءِ پرائیویٹ ہاسپٹل ءَ علاج ءِ ہاترا روت ایں۔ مڑادار چاروکاں، بریکے وھد بوتہ، بریک ءَ پد پدا شمئے نیمگ ءَ کائیں گیشیں گپ ءُ تران کنیں۔